अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। यस्सरना कुरान नाम के साथ साथ तफसीर का लेसन नंबर 4.79 है, यानी चौथे सूरह का लेसन नंबर 79 और थीम है सूरह निसा आयात 107 to 111। दरअसल एक वाकया है जो एक हदीस में तफसीलन बयान किया गया है और वो हदीस हज़रत क़तादा रज़ियल्लाहु अन्हु से मरवी है। आप फरमाते हैं कि सूरह निसा आयत नंबर 105 ta आयत 115 उसी वाक़े के सिलसिले में नाजिल हुए हैं। इनमें से दो आयत की तफसीर हम बयान कर चुके हैं पिछले वीडियो में, और जो बाकी की आयत हैं 107 ta 115, पहले इनका लफ्ज़ी तर्जुमा किया जाए और फिर वो तफसीली हदीस बयान की जाए और उसके साथ ही इन आयत की तफसीर की जाए। इसीलिए हमने इस काम को 4 हिस्सों में तकसीम किया है। पार्ट 1 ऑलरेडी अपलोड हो गया है और पार्ट 2, पार्ट 3 और इंशाल्लाह पार्ट 4 हम प्रेजेंट कर रहे हैं एक के बाद एक। और इस वीडियो में सिर्फ लफ्जी तर्जुमा और फ्रेज बाय फ्रेज ट्रांसलेशन है आयत नंबर 107 ta 111 का। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, वला तुजादिल अनिल लज़ीना यख्तानूना अनफुसहुम इन्नल्लाहा ला युहिब्बु मन काना खवानन असीमा। वर्ड बाय वर्ड ट्रांसलेशन देखें। वला के माने है और ना, एंड डू नॉट, तुजादिल जीम दाल लाम से है, माने तुम झगड़ो, तुम बहस करो, यू आर्ग्यू, यू कंटेंड, अन से मुराद से, फॉर, अल्लज़ीना अलिफ लाम लाम जालिया से है, माने जो लोग, दोज हो, यख्तानूना खा व नून से रूट वर्ड है, माने है खयानत करते हैं, डिसीट और बेट्रे। आफुसहुम नून फासीन से है, माने अपने तई, देमसेल्व्स, इन्ना बेशक, इंडीड, अल्लाह अलिफ लाम हा से माने अल्लाह, अल्लाह, ला यानी नहीं, नॉट, युहिब्बु हा बा बा से है, माने मोहब्बत करता है, दोस्त रखता है, पसंद करता है, लव या लव्स। मन के माने जो, हु, काना काफ वाव नून से माने हो, इज, खवाना खा वाव नून से माने खायन या खयानतकार, ट्रेखरस और डिसीवर। असीमा अलिफ सामीम से माने गुनाहगार, सिनफुल। फ्रेज बाय फ्रेज ट्रांसलेशन देखें उर्दू में। वला तुजादिल और न झगड़ा करें, अनिल लज़ीना उन लोगों की तरफ से, यख्तानूना अनफुसहुम जो अपने तई खयानत करते हैं, इन्नल्लाहा बेशक अल्लाह, ला युहिब्बु दोस्त नहीं रखता, मन काना जो हो, खवानन असीमा खायन गुनहगार। कंप्लीट ट्रांसलेशन देखें। और न झगड़ा करें उन लोगों की तरफ से जो अपने तई खयानत करते हैं, बेशक अल्लाह दोस्त नहीं रखता जो हो खायन गुनहगार। फ्रेज बाय फ्रेज ट्रांसलेशन इंग्लिश में देखे। वला तुजादिल एंड डू नॉट आर्ग्यू, अनिल लज़ीना ऑन बिहाफ ऑफ दोज हु, यख्तानूना अनफुसहुम डिसीव देमसेल्व्स, इन्नल्लाहा इंडीड अल्लाह, ला युहिब्बु loves not, man kana one who is, खवानन असीमा sinful deceiver। कंप्लीट ट्रांसलेशन देखें। And do not argue on behalf of those who deceive themselves, indeed Allah loves not one who is sinful deceiver। सूरह निसा आयत 108 देखें। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, यस्तख्फूना मिनन नासी वला यस्तख्फूना मिनल्लाहि वहुवा माअहुम इज़ युबय्यितूना मा ला यर्ज़ा मिनल क़ौल व काना अल्लाहु बिमा यअमलूना मुहीता। वर्ड बाय वर्ड ट्रांसलेशन देखें। यस्तख्फूना रूट वर्ड है खाफाया से, माने है वो छुपा सकते हैं, मख्फी रख सकते हैं। दे सीक टू हाइड और कंसील, मिन से मुराद से, फ्रॉम, अन्नासी नून वाव सीन से माने लोग, द पीपल, वला के माने और नहीं, बट नॉट, यस्तख्फूना खाफाया से है, माने वो छुपा सकते हैं, दे कैन हाइड और कंसील। मिन से मुराद से, फ्रॉम, अल्लाही अलिफ लाम हा से माने अल्लाह, अल्लाह, वहुआ और वो, एंड ही, माहुम उनके साथ, विद देम, इस अलिफ जाल से माने जब, व्हेन, युबय्यितूना बा या ता से है, वो रातों को मशवरा करते हैं, दे प्लॉट बाय नाइट, मा यानी जो, व्हाट, ला यानी नहीं, नॉट, यर्ज़ा रा ज़ाद वाव से है, माने वो पसंद करता है, ही अप्रूव्स, मिन से मुराद से, ऑफ, अल कौली आफ वाव लाम से है, माने बात,
the word وکانا کاف واو نون سے معنی اور ہے and is اللہ الف لام ہا سے معنی اللہ اللہ بما اسے جو of what یعملون عین میم لام سے وہ کرتے ہیں they do محیط ہا واو طا سے معنی احاطہ کیے ہوئے all encompassing phrase by phrase translation اردو میں دیکھیں یستخفون وہ چھپا سکتے ہیں من الناسی لوگوں سے ولا یستخفون اور نہیں چھپا سکتے من اللہ اللہ سے وہو معہم اور وہ تو ان کے ساتھ ہے اذ یبیتون جب وہ راتوں کو مشورہ کرتے ہیں ما لا یرضا جو اس کو پسند نہیں من القول ایسی بات میں وکان اللہ اور اللہ ہے بما یعملون محیطا احاطہ کیے ہوئے اسے وہ جو کرتے ہیں کمپلیٹ ٹرانسلیشن دیکھیں وہ چھپا سکتے ہیں لوگوں سے اور نہیں چھپا سکتے اللہ سے اور وہ تو ان کے ساتھ ہے جب وہ راتوں کو مشورہ کرتے ہیں ایسی بات میں جو اس کو پسند نہیں اور اللہ ہے احاطہ کیے ہوئے اسے وہ جو کرتے ہیں phrase by phrase translation انگلش میں دیکھیں یستخفون they can hide من الناس from the people ولا یستخفون but they cannot hide من اللہ from Allah وهو معهم and he is with them is yubayitun when they plot by night ma la yarza that he does not approve min al-qawl in words wa kana Allah and Allah is bima ya'maluna muhita all encompassing of what they do complete translation dekhein they can hide from the people but they cannot hide from Allah and he is with them when they plot by night in words that he does not approve and Allah is all encompassing of what they do سورہ نساء آیت نمبر 109 دیکھیں بسم اللہ الرحمن الرحیم ہا انتم ہؤلاء جادلتم عنہ فی الحیات الدنیا فمن یجادل اللہ عنہم یوم القیامت ام من یکون علیہم وکیلا ورڈ بائی ورڈ ٹرانسلیشن دیکھیں ہا انتم ہاں تم ہیئر یو آر ہؤلاء وہ لوگ ہو دوز ہو جادل تم جیم دال لام سے ہے مانے تم نے جھگڑا کیا یو آرگیو عنہم ان سے فور دیم فی یعنی میں ان الحیاتی ہا یا سے روٹ ورڈ ہے مانے زندگی the life الدنیا دال نون واو سے ہے مانے دنیا the world فمن سو کون but who یجادلو جیم دال لام سے مانے جھگڑے گا will argue اللہ الف لام ہا سے مانے اللہ اللہ عنہم ان کی طرف سے for them یوم یا واو میم سے مانے دن the day القیامہ قاف واو میم سے مانے قیامت the resurrection الف میم سے مانے یا اور من کے مانے کون who یکونو قاف واو نون سے مانے ہوگا will be علیہم ان پر for them وکیلا واو کاف لام سے مانے وکیل ڈیفینڈر ریپریزنٹیٹیو اور ایڈوکیٹ فریز بائی فریز ٹرانسلیشن اردو میں دیکھیں ہا انتم ہؤلاء ہاں تم وہ لوگ ہو جادلتم عنہم جنہوں نے ان کے لیے جھگڑا کیا فی الحیات الدنیا دنیاوی زندگی میں فمن یجادل اللہ سو کون جھگڑے گا عنہم یوم القیامہ ان کی طرف سے قیامت کے دن اما یکونو یا کون ہوگا علیہم وکیلا ان کا وکیل کمپلیٹ ٹرانسلیشن دیکھیں ہاں تم وہ لوگ ہو جنہوں نے ان کے لیے جھگڑا کیا دنیاوی زندگی میں سو کون جھگڑے گا ان کی طرف سے قیامت کے دن یا کون ہوگا ان کا وکیل فریز بائی فریز ٹرانسلیشن انگلش میں دیکھیں ہا انتم ہؤلاء here you are those who جادلتم عنہم argue on their behalf فی الحیات الدنیا in this worldly life فمن یجادل اللہ but who will argue with Allah عنہم یوم القیامہ for them on the day of resurrection امن یکونو or who will then be علیہم وکیلا their defender complete translation دیکھیں here you are those who argue on their behalf in this worldly life but who will argue with Allah for them on the day of resurrection or who will then be their defender سورہ نساء آیت 110 دیکھیں بسم اللہ الرحمن الرحیم ومن يعمل سوءا او يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما
ورڈ بائی ورڈ ٹرانسلیشن دیکھیں. ومن اور جو, اینڈ ہو ایور یعمل عین میم لام سے معنی کام کرے, ڈز سو ان سین واو حمزہ سے معنی برا, ایول او یعنی یا, اور یظلم زو لام میم سے معنی ظلم کرے, رونگس نفسہ نون فار سین سے معنی اپنی جان, ہی سول ثم یعنی پھر, دین یستغفر غین فار وا سے معنی بخشش چاہے, سیکس فارگیونیس اللہ الف لام ہا سے معنی اللہ, اللہ یجد واو جیم دال سے معنی وہ پائے گا, ہی ول فائنڈ اللہ الف لام ہا سے معنی اللہ, اللہ غفور غین فار وا سے معنی بخشنے والا, آف فارگیونگ, رحیمہ را حامیم سے معنی نہایت مہربان, موسٹ مرسیفل. پریز بائی فریز ٹرانسلیشن اردو میں دیکھیں. وَمَن يَعْمَلْ سُوءًا اور جو کوئی کرے برا کام, او یظلم نفسہ یا اپنی جان پر ظلم کرے, ثم یستغفر اللہ پھر بخشش چاہے اللہ سے, یجد اللہ تو وہ اللہ کو پائے گا, غفور الرحیمہ بخشنے والا نہایت مہربان. کمپلیٹ ٹرانسلیشن دیکھیں. اور جو کوئی کرے برا کام یا اپنی جان پر ظلم کرے پھر بخشش چاہے اللہ سے تو وہ اللہ کو پائے گا, بخشنے والا نہایت مہربان. فریز بائی فریز ٹرانسلیشن انگلش میں دیکھیں. وَمَن يَعْمَلْ سُوءًا and whoever does evil أو يظلم نفسه or wrongs his soul ثم يستغفر الله then seeks forgiveness of Allah يجد الله will find Allah غفور الرحيم of forgiving most merciful. Complete translation دیکھیں. And whoever does evil or wrongs his soul then seeks forgiveness of Allah will find Allah of forgiving most merciful. سورہ نساء کی آیت 111 دیکھیں. بسم اللہ الرحمن الرحیم. وَمَن يَكْسِبْ إِثْمًا فَإِنَّمَا يَكْسِبُهُ عَلَى نَفْسِهِ وَكَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا. ورڈ بائی ورڈ ٹرانسلیشن دیکھیں. ومن اور جو, اینڈ ہو ایور یکسب کاف سین با سے معنی کمائے, ارنس اور کمٹس, اسما الف تامیم سے معنی گناہ, سن, فانما تو فخت, دین اونلی, یکسبو کاف سین با سے معنی وہ کماتا ہے اس کو, ہی ارنس اٹ, علا یعنی پر, اگینسٹ, نفسی ہی, نون فا سین سے معنی اپنی جان, ہی سول, وکانا کاف واو نون سے معنی اور ہے, اینڈ از, اللہ الف لام ہا سے معنی اللہ, اللہ علیمہ عین لام میم سے معنی جاننے والا, all knowing, حکیمہ ہا کاف میم سے معنی حکمت والا, all wise. فریز بائی فریز ٹرانسلیشن دیکھیں اردو میں. وَمَن يَكْسِبْ إِثْمًا اور جو کوئی گناہ کمائے, فَإِنَّمَا يَكْسِبُ تو فقط وہ اس کو کماتا ہے, عَلَى نَفْسِهِ اپنی جان پر, وَكَانَ اللَّهُ اور ہے اللہ, عَلِيمًا حَكِيمًا جاننے والا حکمت والا. اور جو کوئی گناہ کمائے تو فقط وہ اس کو کماتا ہے, اور ہے اللہ جاننے والا حکمت والا. فریز بائی فریز ٹرانسلیشن انگلش میں دیکھیں. وَمَن يَكْسِبْ إِثْمًا and whoever commits a sin فَإِنَّمَا يَكْسِبُهُ then he only earns it عَلَى نَفْسِهِ against his soul. وَكَانَ اللَّهُ and Allah is عَلِيمًا حَكِيمًا all knowing, all wise. Complete translation دیکھیں. And whoever commits a sin then he only earns it against his soul and Allah is all knowing, all wise. ان آیات کی تفسیر انشاءاللہ آپ آگے کے ویڈیوز میں دیکھیں گے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.